عارف وفائے لچھئی اوراں گوارے تک ماں ملکا بیچارے کسی در ملکا اوراں گوارے تا ماں ملکا بیچارے کسی در ملکا بنگب تک جگر یاتانی زیرہ من پدا یک یکا ماتیں گل زمین بانورینت مرگاں کھل برا کے سورینت موسم ہتکگاں بشانی زہریں مردم وشانی بستو کھیلگاں آپینا جنبر مہپری گوافینا دشت سرمگیں داں ملکا بیچاڑیں کسے در ملکا اومان کاگدے بوجی گا ترمپانی سرے تنی گا مندی گا شتیں سیلانی آجو ما تبو میلانی ترادان ششتگیں ڈنانی بودیگ درونگلیں گنڈانی ترانگ سرپتگاں چو تلکا بیچاڑے کسے در ملکا او سبزو کچریں گو بردا گارا من گیا بے دردا مہرانی منی گنجائیں لیبلو چھومنی درگائیں گیرانی مہیر بانگوائیں بھلو چھومنی بیگائیں اوزی چھومنی بھل رکا بیچاڑے کسے در ملکا او شیراز تئی آپری چاں سورا پہ گلیں مان ری چاں ملانے تئی شیلان چاں سیرگ جنتیں آترافاں جیپا قاسمی چاہتائیں پازل چھومنی یاتائیں مہکانے کجانی پلکا بیچاڑے کسے در ملکا او جیپا سیاجیے مرگا پاں جنت گونگیں آترافاں سنگاں چو تلا گونا پاں آتارے زمین کاشا پاں سولو دھامراں سوتینا شالا پاترا بیتکینا سجدہ من کنا کد ہلکا بیچاڑے کسے در ملکا او گواتے کشگاں تندینا ترمپاں تئی زمین رندینا آرا مل تک کیچانی عارف کیوکیں کیچانی مندہ جت پدا سنجانی شگریں میں درو گنجانی شگرنت میں درا گنجانی گیراں بانڈو میں تئی ملکا بیچاڑے کسے در ملکا بیچاڑے کسے در ملکا